کدا قرآن و حدیث دا عمل لار نہ جوڑو نو نن جنکے لارو تروتی دے آواز لگئی میری جسم میری سنگ آواز لگئی وی زما جسم دے او زما مرضی دا چستا جسم دے او ستا مرضی دا نو روٹے مونگ پا خلو باندے خورو کنا تے پا بل زے باندے اخرا او دسماتے خو پا بل زے گو کنا تے پا خلو باندے ہوگا تو زما جسم او زما مرضی دا تو چلا وقت پل مرضی پستر کو مونگ لیدل گو کنا پستر کو مونگ سکو تو پی اوریدلو کا پا وگونو باندے مونگ اوریدل گو کنا تو پی لیدلو کا دا دا اللہ در کھڑے جسم دے او مرضی دے چاہ دا مرضی دے چاہ دا یا ایوہ الناس انتم الفقراء الاللہ اے خلق تاسو طول اللہ تا محتاج ہے نستاسو جسم دے و نستاسو مرضی دا اللہ لگ وخل امانت در کھڑے دے در نبے غواری ما من دابت الا هو آخذ بناسیتها یوزن دا سر پزمک نشتا مگر اللہ دا اغدا سرکنڈی نیولے دے یعنی دا اللہ پا اختیار کے یہ طول دا اللہ دا اختیار نواتے نشے روڑو دا گمراہے چغنن پا مسلمانانو ملتونو کی چورو دی کنے دی